بہترین نسل تو سلب سلب دود دن ول جانور سارنی ہنز منگ راشٹری گوکل مشنس تحت یس مصنوعی تخم ریزی ہند وسیع پروگرام آز کل چلان تم ممکن زت پائی زرز تو بہتر فائدہ دن ول وز ہیکن مادہ جانور پید سپدت لائف سٹاک بورڈن پور کشیر مز جائے جائے مصنوعی تخم ریزی ہند پروگرام شروع کرمت آمدنی تے مالس ہریر کرنے باپت کریو نزدیکی ویٹنری سینٹر ست رابط تو امی سکیمی ہند تلیو بھرپور فائدہ جاری کرد لائف سٹاک ڈیولپمنٹ بورڈ اینیمل ہسبنڈری ڈپارٹمنٹ کشمیر ناظرین آداب خبرن ہند بلٹن چارف حسین قادری حاضر گوڑ خاص خاص خبرن پٹ اخ نظر موجود دورک نوجوان سٹھا صلاحیت ہند مالک جے پور مہا کھیل ہندن شریکن تقریر کرنس دوران وزیر اعظم نریندر مودی سند دس خیال باوت توانائی ہز تبدیلی متعلق جی ٹوینٹی ورکنگ گروپ گوڈنچ میٹنگ بنگلورو مز شروع ترین دہن ہز میٹنگ دوران یہ توانائی تام واتنس توانائی ہز یقینی فراہمی تو کیچن دمین معاملن پہ سرن سوچنے قمل گھن ہالسٹک ایگریکلچر ڈیولپمنٹ پلان تو نیشنل ہارٹیکلچر بورڈس تحت دستیاب سکیمن ہند بھرپور فائدہ تلن اٹل ڈلو تو پاکستانک سابق صدر جنرل پرویز مشرف سپد واس کال بیمار روزن پتہ کنشیت وری چنس مز دبی ہندس اکس ہسپتال مز رحمت حق ون خبر تفصیل سان وزیر اعظم نریندر مودی ووت ازک دورک نوجوان سٹھی باصلاحیت وقت ضرورت تم گھن صرف تم گھن صرف مدان تامی محدود تھونے یین تمو کور آج یمن خیال ہند اظہار اکی ویڈیو کانفرنسنگ ہند دس جے پور مہا کھیل کھین شریکن تقریر کرنس دوران وزیر اعظمن وون ات موقع پہ درست ملکس مز کھیل مقابلہ منعقد سپدان یمو ست مثبت تبدیلی یوان چھے بی چھے نو ٹیلنٹ نشاندہی سپدان مرکزی بجٹس مز کھیلن متعلق مختلف فنڈن ہز کت کران وون وزیر اعظمن کھیلن ست منسلک ایم ایس ایم ای مضبوط کرنے باپت تہ بجٹس مز خیال تھونا آمت یہ کت چتس تھونی لائق جے پور لوک سبھا ہند پارلیمنٹ ممبر راج وردھن سنگھ راٹور چھے زاس سدہ پہ جے پور مہا کھیل ہند سنز کران آمت مہا کھیل مز یہس کبڈی مقابلن ہند سنز سپدن وول مہا کھیل ہند سلسلہ اس نوجوان ہند قومی دہ کس موقع پہ بہمی جنوری شروع سپدمت ات مز کر ٹور ہت پنژہ کھت زیادہ گرام پنچایتو میونسپلٹیو جے پور دیہات لوک سبھا حلقہ کن سارے اٹھن قانون ساز اسمبلی علاقن مز وارڈن ہندو شہ ساس ٹور ہت کھت زیادہ نوجوان تو کھلاڑیو شرکت بجلی تو قابل تجدید توانائی ہندس مرکزی وزیر آر کے سنگھ تو پارلیمانی معاملن تو کانکنی ہندس مرکزی وزیر پرہلاد جوشی سنز موجودگی مز آئے از بنگلوروہس مز توانائی ہز تبدیلی متعلق گوڈنچ جی ٹوینٹی ورکنگ گروپچ میٹنگ شروع کرنے یس ستمس فروری تام جاری روزے میٹنگ دس تلن کس موقع پہ خیال باوت کران ون قابل تجدید توانائی ہند مرکزی وزیرن بنگلوروہس مز ترین دہن ہز میٹنگ دوران یہ توانائی تام واتنس توانائی ہز یقینی فراہمی تو توانائی ہز تبدیلی متعلق سرن سوچنے تو دنیا مز ماحولیات باپت سازگار توانائی ہز وسیع ترقی ہند طور طریقہ ان تلاش کرنے تمو دیت اطلاع بھارت وری زاس ترہس تام پنس جی ڈی پی کس پانچ تری فیصد تام کاربن اخراج کم کرنے کس وعدس پہ ڈٹت امہ علاوہ کر بھارت زاس ترہس تام غیر فوسل ایندھنس پہ توانائی وسیلو ست تقریباً پنژہ فیصد بجلی حاصل بھارت کس صدارتس مز سپدان جی ٹوینٹی چہ توانائی ہز منتقلی متعلق ورکنگ گروپ چہ ات گوڈنچی میٹنگ مز چھ جی ٹوینٹی ملکن تو بین الاقوامی تنظیمن ہند شریک حصہ نوان ایگریکلچر پروڈکشن محکمک ایڈیشنل چیف سیکرٹری تو کمیونن ہز ترقی باپت جموں کشمیر صلاح کار بورڈک وائس چیئرمین اٹل ڈلون ووم کسان سمیلن منعقد کرت زرعی سیکٹرس مز سٹھا ترقی پراؤن آمت یمن کتن ہز باوت کر موصوفن از کسان بھون تالاب تلو جمع جموں کشمیر ایڈوائزری بورڈ فار ڈیولپمنٹ آف کسانز تو ایگریکلچر پروڈکشن تو کمیونن ہند بہبودی محکم کے باہمی اشتراک منعقد کسان سمیلنس دس تلان ات موقع پہ وون تمو ہیڈر وپداون ون وہری ورس جاری روزن واجن سرگرمی یل زن یہ امہ برہ کم وقتس تام جاری روزان اس تمو وون کمیونن تم تلن ہالسٹک ایگریکلچر ڈیولپمنٹ پلان تو نیشنل ہارٹیکلچر بورڈس تحت دستیاب مختلف سکیمن ہند پور فائدہ
افتتاحی تقریب پہ زرعی یونیورسٹی کشمیر تو زرعی یونیورسٹی جمک وائس چانسلر پروفیسر ڈاکٹر نذیر احمد تہ موجود تمو کر امہ قسمک پروگرام منعقد کرنے باپت بورڈک تعریف تمو ون ہالسٹک ایگریکلچر ڈیولپمنٹ پالیسی ہند برکت سپدی زرعی سیکٹرس اندر ٹاکار تبدیلی تو ترقی تاز مرکزی سرکار امہ خاطر 5,000 کروڑ روپیے ہند بجٹ منظور کورمت ممبئی مز منعقد ترین دہن ہند آؤٹ باؤنڈ ٹریول مارٹ 2023 ووت رات شام اند ات مارٹس مز آمتوں سالانوں کور جموں کشمیر ٹورزم پیویلینس مز دلچسپی ہند مظاہرہ تہ پاو چتر جموں کشمیر ٹورزم محکمن کر موجود وری کس او ٹی ایمس مز بار پیمانس پر شرکت یا دوران ملک کن اہم شہرن مز جموں کشمیر کس سیاحتس متعلق خصوصی پروموشنل مہمی ہند سنز کرنا آو ملک کن مختلف شہرن ہندس ٹریول ٹریڈر ست وابستہ نفرو تو کینچن نبرمن ملکن ہندو نفرو کور جموں کشمیر ٹورزم پیویلین معائنہ کرت جموں کشمیر کن سرکاری ڈیلیگیٹن تو دیمن متعلق نفرن ست خیالن ہند تبودل جے اینڈ کے لیگل سروسز اتھارٹی تو جموں کشمیر جوڈیشل اکیڈمی ہند اتواس ست منعقد کرنا آمت لیگل ایڈ ڈیفینس دون دہن تربیتی پروگرام اند ووتمت پروگرام افتتاح اس رات جموں کشمیر تو لداخ ہائی کورٹ قائم مقام چیف جسٹس جسٹس تاشی ربستان کورمت پروگرام کے دمہ دہ آو آز ثن تکنیکی سیشنن ہن سز کر دوران کینچن اہم موضوعن پہ ماہرو خیال باوت کر کرنس مز آو آز یوم یکجہتی ہندس سلسلس مز کینچن تقریب ہند سنز کر ات سلسلس مز سپد ٹنگڈار ٹیٹوال امروہی گبراہیوین دور دراز علاقن مز یکجہتی مارچ تہ منعقد تہ چتر ز پاکستان کس افزس پروپگنڈس خلاف چھ کرنس مز پریت وری پونچمی فروری یوم یکجہتی تقریبا ہند اہتمام کرنے یوان ات سلسلس مز سپد ساروی کھت اہم تقریب ٹیٹوال علاقس مز منعقد یت حب الوطنی ہندس جذبس تحت لوکو ٹیٹوال سماری روڈس پہ پیدل مارچ کور یمہ پتہ تم شانی ٹیٹوال سٹیڈیمس مز جمع سپد یت کلچرل پروگرام پیش کرنے آئے امیر المومنین حضرت علی کرم اللہ وجہن ہندس زادہ کس سلسلس مز آو جموں کشمیر انجمن شرعی شیان طرف دروس وادی مز خصوصی تقریبا ہند سنز کر ات سلسلس مز سبز مرکزی نویت تقریب چک باغ حضرت بل تو خانقاہ میر شمس الدین عراقی زیڈ بل منعقد چک باغ حضرت بل روح پرور مجلس تقریر کران ون انجمن شرعی شیان صدر آغا سید حسن الموسوی الصفین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہن ہن شان عظمت تو فضیلت بیان کران حضرت علی کرم اللہ وجہ رود رسول خدا صلی اللہ علیہ وسلم سیت پریت محاذس پہ نکھ نو خدمت انجام دیوان جشن محبود کعبہ کس سلسلس مز آئی زیڈ بل سری نگر میر شمس الدین عراقی رحمت اللہ علیہ ہندس خانقاہ مز اخ تقریب منعقد کرنے یس مز بار تعداد مز عقیدت مندو شرکت کر ات تقریب دوران کر طالب علم مدا خانی ات موقع پہ ترو آغا سید مجتبہ عباس موسوی صفوین حضرت علی علیہ السلام ہندس پاک کردارس تو سیرتس پہ روشنی ڈائریکٹر ہیلتھ سروسز کشمیر ڈاکٹر مشتاق احمدن ہز آز گلمرگ ٹنگ مرگ تو دوبی ون علاقن مز ریجنل انسٹیٹیوٹ آف ہیلتھ اینڈ فیملی ویلفیئر دور کرت تیت دستیاب سہولتن تو سیاحتی مقام گلمرگ کھیلو انڈیا پروگرام کی تریم ایڈیشن باپت طبی سہولتن متعلق انتظام سام تمو کور ات کھیلو انڈیا پروگرام کس سلسلس مز جاری تربیتی پروگرام تہ معائنہ تمو ون ات موقع پہ امہ پروگرام باپت تمام ہسپتالن تو طبی ادارن مز مناسب انتظام کر آمت یت ساری سہولت دستیاب تھونے آمت تمو ون کاج گنڈ پہ گلمرگ تام چہ وتہ پہ جائیں جائیں طبی سہولت دستیاب تھونے آمت آزادی ہندس امرت مہوتسو تحت کور آج سری نگر میونسپل کارپوریشن سنڈے فار سری نگر کوشی ہندس سلسلس مز زون ویسٹ وارڈ نمبر 23 شالٹینگ بنڈ تو زون ساؤتھ وارڈ نمبر 27 حاج باغ دربل علاقس مز خصوصی صفائی مہمی ہند سنز چیف سینیٹیشن افسر سنز نگرانی مز منعقد ات مہمی مز نیو کارپوریشن ہندو صفائی کرمچاریو حصہ یس زن ات دوران زونل سینیٹیشن افسر تو دیم اہلکار تہ موجود اس ارہٹ کلو میٹر مسافت واجنہ بنڈپور گریز سڑکہ پہ شین تلنچ کام وچسان جاری بارڈر روڈز آرگنائزیشن ہندس کرنل ابھیشیک سند مطابق سڑکہ پہ شین تلنے باپت جدید مشین استعمال کرنے تمو ونمت ومید یہ سڑک یہ جلدی انس گھنس لائق بنانے تمو ون سڑکہ پہ شین تلنچ کام اند وات پت موسم مز بہتری ان پتہ یہ ٹریفکس پکن اجازت دن یہ کتھ چتس تاون لائق زار شین پینے پتہ اس سڑک تقریباً اکہ ریت پہ ٹریفک باپت بند کرنا آمت
واریہس کالس جمع روزن پت سپد پاکستان کے سابق صدر جنرل پرویز مشرف سند آز دبی ہندس اکس ہسپتال مز انتقال تم کنشیت وہر جیو نیوزی ہز اکہ خبر مطابق اس جنرل پرویز مشرف سند امریکہ ہسپتال مز علاج چلان پرویز مشرف اس کہ اگست کنوہ شیت تیتہ مز دل مز زامت تمو اس ابتدائی تعلیم کراچی ہندس سینٹ پیٹرسن ہائی سکولس مز حاصل کرم ام پتہ سابق صدرن لاہور کس فورمین کرسچن کالجس مز اعلی تعلیم حاصل کرم قومی سلامتی ہند مشیر اجیت ڈووالن کر رات لندن برطانیہ کس قومی سلامتی مشیر ست میٹنگ ات میٹنگ مز سپد برطانیہ وزیر اعظم ریشی سوناک تہ اکہ خصوصی خیر سگالی جذبہ کی حیثیت شامل بھارتی ہائی کمیشن ون اجیت ڈووال سن لندن دور بوموار دہ واشنگٹن امریکہ کس پنس ہم منصب ست میٹنگ کرنے پتہ سپدان اکس ٹویٹس مز بھارتی ہائی کمیشن ون کیبنٹ دفتر مز سر ٹم بارو تو اجیت ڈووالس درمیان کت بات مز وزیر اعظم ریشی سوناک سند شریک سپدن ست اکہ خصوصی خیر سگالی جذبک اظہار سپدان وزیر اعظم نریندر مودی آج سنت روی داس سند زا دہ پہ تم خراج پیش کورمت پنس پیغام مجھ وزیر اعظم سنت روی داس سند نظریہ این مطابق اخ منصفانہ ہم آہنگی پہ مبنی تو اکس خوشحال معاشرس نسبت پن اراد در رومت تمو ون مزید تہذ سرکار مختلف اقداموں دس غریبن ہز خدمت کران تو تم با اختیار بناوان وزیر اعظم نریندر مودی گھن پگہ کرناٹک یت بنگلوروس مز انڈیا انرجی ویک زروس دس تلن تم تراون تت مختلف ترقیتی پروجیکٹن تنکن انڈیا انرجی ویک اٹھمس فروری تام جاری روزن وول امی مقصد توانائی تبدیل سپدن اکہ پاور ہاؤس رنگ بھارتی وطلوین صلاحیت ویسناوین پروگرامس مز کرن مختلف چیلنجن پہ خیال باوت کرنے باپت روایتی تو غیر روایتی توانائی ہن صنعت تو سرکار رہنما تو تعلیم ہند ماہر شرکت ات مز روزن مختلف ملکن ہند 30 کھوتہ زیادہ وزیر موجود ات پروگرامس مز روزن 30 ساس کھوتہ زیادہ ڈیلیگیٹ 1 ساس نمائشکات تو 500 تقریر کرن ول باتی توانائی ہند مستقبل کن چیلنجن تو موقع پہ خیال ہند تبودل کرنے باپت جمع تو وج موسم متعلق زانکاری موسمیات محکمہ پیشن گوئی مطابق بیشتر جائن سود سود رود یا شین پینک انمان سری نگر اس آز دہ زیادہ کھوتہ زیادہ درجہ حرارت 12 ڈگری سیلسیس یل زن رات رس مز کم کھوتہ کم درجہ حرارت 1.8 ڈگری سیلسیس ریکارڈ کرنا آو ہپاری آو جمع آز دہ زیادہ کھوتہ زیادہ درجہ حرارت 3.1 ڈگری سیلسیس تو پتم رس مز کم کھوتہ کم درجہ حرارت آو 8.3 ڈگری سیلسیس ریکارڈ کرنے ات خبر ہند یہ بلٹن اند مزید خبرن ہند تفصیل زانے موقع ہکو تھی سون ٹویٹر ہینڈل تو فیس بک پیج @ ڈی ڈی نیوز سری نگر فالو کرت امہ علاوہ خبریں یوٹیوبس پہ تستیاب دی فی الحال اجازت خدا حافظ.